فوركار اونر جيسبر كو فوز الي بيان. المهم اليوم سي ان كاب بارتيكولي، اون في واحد لا اودي خدامين فيها، سي اون اودي ا 3 ويتش بي جات عندنا على قبل كودين، و بار لا سويت اون ديكوفير سوسي. شنو هو لو تخوك؟ سي كو جوست بور فو دير، هاد لي دو تخوك اللي عندنا هنايا سي لالارم دوريجين اللي كاينه في الطوموبيل. دونك كون تو ابوي كوم سا، سوا تو اكتيف سوا تو ديزاكتيف، هادي لالارم ديال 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 الموفمون، يا كيكونوا لداخل كيكونوا دي كابتور دو موفمون، باش اوكاو شي واحد تحرك وسط الطوموبيل ولا لاكاس ديال الدجاج ولا ان تخوك دي جونغ، الطوموبيله كتبدا تغوت. دونك الفييكول اللي ديجا ايكيبي دالارم، وهادي الارم اون كاو تهزات بالطيباناج، دونك راه ديجا راه لو سين راه كيبين ليك لو تخوك. دونك حنا كيس كون ديكوفير، اون ديكوفير كو مشات عند دي زيلكتريسيان علماء، ومع العلم ديالهم بزاف مشاو ركبوا ليها الارم، ركبوا ليها الارم ماشي دوريجين شينوا ميدين ايطالي جو سي با كوا. المهم سي با اون الارم، كومون سا سفي كو غادي تركب الارم في طوموبيله ديجا فيها الارم؟ مني جينا حلينا شو لقينا هاد الروينه هادي فرانشمون. انتوما شوفوا دايوغ، شوفوا هنايا هذا هو راه بحال بدا كيسخن واحد شويه، سي نورمال باسكو ملاقين غير الخيوطه هنايا. جايبين ان بشي برونشمون من جهه لا بي اس ام ولا لا سونترال الكتريك، شو هما دايرين الخيوطه، شو هاد الخيوطه هادو اللي جايين من هنايا. دونك صافي دير كو غيكونوا عندنا دو كا، لو كا الاول هو اون كا دو كور سيكويتاج في هاد لي في هاد لي بواتي، ودايوغ هاد لي بواتي بويسكي سون با كونستروي par le constructeur lui-même. Donc il connaît un dôme la durée de vie ou la durée de vie qui est très minime. Il peut y avoir des surchauffages dans les circuits d'air et tout. Et mené qui a le mosquée, il n'y a rien qui va protéger le véhicule. Il n'y a rien qui va protéger la centrale électrique qui est tout ce qui est électrique au niveau du véhicule. الا مشات اوترومون دي بالعربيه حتى تصلات هادي غادي تصلي لي غتصلي لينا كلشي في الطوموبيل، اي سا سي ان سوسي. دونك سيل فو بلي، شوفو شو اون تران دو فو مونتري لو تروك، سيل فو بلي افون دو دوني فوت فييكول او ديفيكتوي شي حاجه في الفييكول، دوموندي ا دي برو ولا فيت دي ريشيرش سور انترنيت لو مينيموم افير. Parce que sinon, pourquoi j'ai fait la vidéo? J'ai fait la vidéo parce que ce n'est pas la première fois. Donc j'ai fait la vidéo juste pour aviser les gens, pour vous aviser. Les voitures allemandes, qui brûlent le coût de Cherbec, qui brûlent le coût de Chinois, qui brûlent le coût de Dol, qui brûlent le coût de Dol et tout. سوا تاخد حاجه مقاده سوا راه تو شيرش دي سوسي في الفييكول. دونك سي تو، جو فو ريميرسي اي فوالا. حنايا اون تران دو ديمونتي هاد لا غالير كامله من هنايا، نخليو الطوموبيل لو سيستيم ديالها دوريجين ولا لارم ديالها دوريجين يخدم مزيان، ونيفيتيو ديفونتويل سوسي لا قدر الله نيفيتيوهم. Donc c'est tout, cette vidéo c'était pour vous prévenir ou pour rendre les choses beaucoup plus claires.